جبرنامه کدن آدنگ جواکی افدم و حمودمه خوش تماشاوان هجا ام به هفته جی لآمده لباجار آمده و برنامه جبوه آماده دکن ربره گلی کرد ابطلا اوجلان اکتوری سرکه یه پیواجو آشتی و اوجواکا دموکراتیکه اف پیواجوی عالی وی و هاتبو دست بکرین لباس 26 ساله لگراوا ایمرالیه لزندانا گراوا ایمرالیه تی راگرتن جبوکو اف پیواجو به سلامتی بخوشی بريفا بچه جبركو قرتينا نكاره بشرط ومرجان خوين آزاد رابه لو ما هركس داخواز دكه بتايبة دسريدا سياستا كرد قالك سياسة مدارين الجيهاني روناك بيرين للجيهاني داخواز كنكو دملدست هبديتن بأبطلاء اوجالان را ولكرن يعني كوميسيونا كل مجلس هاتيا اواكرن بچه امراليه لأبطلاء اوجالان گوداری بکه هری داوی سروکی مهپ دولت باحچلی جی گوتبو کو هیئت انجی کمیسیون تکاره هر امرالیه لعبدالله اوجالان گهداری بکه. اما جی دوی چارچوبه دا او پیواجوی آشتی و جواکا دموکراتیک دیکیجان آسته دایه. چونا کمیسیون یال امرالیه چقاز گرینگه چما گرینگه شخالکی بپرسن. برنامه دست بید. ربره گلی کرد عبدالله اوجالان اکتوری سرکی یه پیواجویه devlet bahçeli daxwaz kir ku komisyon biçe la Abdullah Öcalan godarî bike. Çima giringe ku komisyon biçe la Abdullah Öcalan godarî bike? Ji ber ku ew komisyon herekî civakî hatiye were. Ew parlamenterê meclisa Türkiye'ne. Ji ber ku her parlamenterekî cuda cuda ji deverekî hatiye were. Ji bo nêrînê teva jî godarî bike. O kutevci dinlerini godarip kirin. Jibu bavariki. Gava ve haneke küçebe yani toplumsal dibece toplumsal evi haneke ücü var. Jibu ki herkes kanun var. Yani kesinlikle kararıcı ki bece ki bu ezber navaz. Çünkü ev kaçete ve helbijatiye ev işe gotiye tamamen. Çava gele kurdu bece ki Reber Öcalan herkes deverek ağu vekil ki bijat yaşandı Ankara. Jügeyin buna jüveye. Devam. Debeku gelo debeku komisyon le godarneke. Peki komisyon le Öcalan godarneke ve ki godari bike. Ve breva biçe pevajo ne pevajo bavar bikin. Hiç bavari tüne. Seranser gel yürek godari kirin. Gavak gibi ne godari kirin. O komisyon ne şey İmralı godari ne ki ve şakı tevvaladır. Çünkü aktör ve pevajoy Reber Öcalan'a. Her uha azadiyavi mühime. Şart-ı mercenvi azat mühimin. Beli. Evi haneki gavaku Reber'e gele Kürt. Fiziki azadiyeyi ku peş bikeve daha bavaricvi gelir ve şebeve. İşte tamamı gelir şebeve. Tüm milletteki veka milletteki gele Kürt kuj aşitiyera dibecek ki yani beavmaya vaka insan ki beavmine vara saravi hakkak merak. İni tiş bu kuştun nasıl seri. Bu karakterin nasıl seri. Gerek ini çevir ve çekinici bir de sevan kesayı kute kirini gerek merdesi objejivan ke. Desi bratiye mi? Çava breva hara epevajo ev komisyon çibke le godar bike neke. Çava brabke başki zararaytune ki. برابکه برای اوکی هر چیزی بجه هر خلقی هر چیز فهم که چیه ایرو مثلا اینکه تش مثلا وکی وشارتیه مثلا خلق ترسد و عجبا چیه و اوی وشارتی چیه مثلا خلق ابقا زحمت یا قا دردی تش وشارتی اما قوا درک وسر میدانی ازیر حد بم تو زیر حد بی دخوازی و چیه و نوک خلقی کرد گلی کرد چی دخوازن چی پیک وره دنیا بچوای جیاند که یعنی خلق چوای جیاند که خلق کردی انسان کی منوان خلقه چی خلقه هه امزی برای هبه چی مش خلقه کمه هر تشت مهه توپراغ مهه جغرافیا مهه هزار الوا جیان کری هر تشت مهه ام دی منو خلق چوایه مثلا ایرو ام بیجن برای ما ترک جی ایلکو قلی باش اب با سبی
دتكافي عقلي حتى دبا دكتور دبا حاسا وجيد با حاكم اما كرداديج قوات شا عقليش حفصال ياخدا حتى كذا كرولوجي بخوينه بويا هاي يو شغل gerçek و شغل اموتر gerçek زي بارشك خوشه و تشجوي خوش تشكيتنه اما نا امجوار لو حبكي يوكي او كي فاكن نهار لو داري بخوينن ويا نابكي بالتني زانجه هيك مكتبه كي نابت نابك جرك وقلب تشوك دا صبي حفصالي ده حتى بكردولوجي اوي شغل gerçek براتيه والله ما وتخازن وني باورجي بكن راسه فقط قبل وانت شتات تنابن وبيجوا والله هما واي قديه وهر كسر مال اخو بخدي كاس بتجي كيزي باور نابه کردان تشتکه گلک مهمه آشتیجی پکانین آشتیجی مهمه لی ام بیشن کسی که بوی اختور سرکه ربر گلی کرد ابطلا öcalan ve pevajoyda devlet bahçeli jdi beje rayedarın hükümet jdi bejin parlamenter din jdi bejin geleka komisyon her bir rebere geli kurd ابطلا öcalan hevditin bike gohdari bike kaç çid fikre u çid beje ون çid xwazın bejin bu şert u mercin rezdar öcalan بله د سریدا سروک آپو ريباري قال لي كرت سلامو رزي خو بحرمتي حرمت بسايجي جرات شينم جيبو في بيفاجوي جيبونا في اوكي في اشيتي في بارش اگر جو بيكتينا او سكنيه سكنويرا سر نافي خو قال لي كرت ريخستني قال لك ام سباسكن براسيا خو تاغويا قال لي كرت جيهان دا ده حرم دا ده كردستان دا يعني آزادي خوازه جه هر کسی را به زمان خوشی زمان چقا ایسانا چقا د جهان دا ایسان هنه هر کسی زمان هر کسی استخوازه و بروی دا جی بدل ده بدل مزن جی دایه از باورم اف پیواجوی هانه هی به سرکوه چینکی چما هی به سرکوه چینکی انا لفه داره اما امضا کامپانیاسی کی وکریه مینا انکت کیه باورم حوال گوته نلور گل گوته امضا داویجی تفجی دستک دادن وی پیواجوی ریخستنی دستک دادنی که آلیکاری دادنی که وان حوال گود حبس و زندان ده به سری دا ریبر گل کرد سروک آپو تواهی دروای ولاد امبیجن ولاد همیارا آزادی توازن صدی حیشتی نوتی دستکه بر وی آوای ام باورن کی اویای بسر که peki ام بیشن öcalan bir şart u mercin xwarane be Guni karve bak ve komisyon gringe helbet avakinawe mühime legelek alyan godar kir kul öcalan godar neke ve çe encam jederke ve çima havqaz gringe ku komisyon her le godar bke بالطيبتي شخو نافي ويل بيفيا يعني اف بيفاجو خدي وي بيفاجو خدي وي نجي جو هي نجي هري مزن هاويتيا اوه يعني ريبري قالي كرده كي مجبور بيويجي از باورم يعني نبي حتى يرو نبو كي جانا بيداجي نبي تفهم كرن çima belku awaxibi her tiştekini xoşi hat راستياوي لورتيه یک دمجه کی بده از باورم دمجه گوده ده آخافتنی گوده که تفجی جیغ دگره جیهان داجی ده هرم داجی تفو وی آوه از باورم قامو yani dünya قامویجی ترکیه قامویجی لفه داره تفجی دبینن کی yani خادی پیواجوی و اوه و گوتنی گوده بیجه تشتی گوتینه زمانجی خادی لیدرد که نک پاش دا ناویجه برگو نک پاش دا ناویجه بر راستیا خود تینه ورته همه راستیا جیهانی راستیا کردستانی جی اوه جبر وی هوای ام باورن ابسر که آشیتی کی برومت ام تف به هورات خوازن çima gringe ku komisyonel meclis hatiye avakirin vek heyeteki here li brez Abdullah Öcalan rebere gele Kürt godari bike چما پس گریکه امی بیجن کنارا پیرا هفدیتن ناکه و آخافتن ناکه از باورم جخوا آخافتن پیر تکرن ها گرتی ها وکری و کمیسیون جی از باورم کمیسیون جی هر باوی
از بوی چاوه مزه دکم ایرو کمیسیون جخواب وی هوایه ایرو سروک آپو گرم مرو هر کرد کی هر فرد کی سروک آپو جخواب پیشنگه میه ام گش خلاصیا می آزادیا می توای آزادیا می به سروک آپو و گریداییه وقت سروک آپو آزاد به ام تف آزاد وقت سروک آپو گرتی به ام تف گرتینه ام تف دخوازن آزادیا آپو دسری دا و حوال می دزندانا دا حوال می گرتی حوال می لچولا حوال می لدروی ولاد باوریا مشخو او تف ورن و سروک ما سروک کی خورته اجنو قوتا خودی شو کی اجبرای خورا بجم یعنی آپو چت خوازه ام بجن آپو چت خوازه سروک آپو چت خوازه سروک آپو ایرو خلاصیا انسان خوازه همو ملتا نه بهاوی ام بجم به شعب کرداتن اللي مزد که امیرو وایل روجاوای دبینن سیستم روجاوای دبینن ام لدرو دور خود بینن سیستم سروک اجالان لتمام جهان بلابیه سیستم کد خوازه سیستم کی گله کرنده هر فرد کی کاره به حق خو بپارزه هاد دم مجلس دا به د چی دا به یعنی تشته کو آپو تینه زمان کو ام بینن جیش خو تشته کی گلک باشه جبوی گلی کرد جبوی گلی جهانی داخوازتش کمیسیون چه کمیسیون چی بکه جبوی گهداری کرنا امرالی داخوازامن کمیسیون سرکه کمیسیون کی به سرکه وان اکوان چینه ورا یا اکود کاره وان بشین اکود کاره وان نشینه داخوازیا مجوی اوه خلاصیا مو او ترکیه تمام چقواسا قوم د ترکیه ده هنه خلاصیا مد چوندنا هنده آپو دای نه گله کرتنی از باورم تمام گلا او قوات ترکیه سرکه کیبه نشینه هنده آپو آشتی چه نبه بخواده اما هر دو چیزی تکمن کمانی جمع هر دو جاراجی نباشه از باورم آشتی چه به چون هم آشتیت خوازن و هم امضا قاپانسی چه دکن جبوی سروک آپو جبوی گرتیه ما ام جبوی وان ام وای به میای الوی داری ام امضا توب دکن جبوی چیه؟ جبوی آشتیه از باورم بچه سری و کمیسیون جی هر باوی ایرو نروی سبه هره و ام باورن تمام گرتیه مجی اسمی به اسمی تنه تمام گرتیه ما ورم بردار چماش بو آشتی امضا داوجی میمار آشتی کیه آشتی جبانا ما پر تشکی باشه کیف مج آشتی را ته چونکی ولات جورجی و ولات جیرجی ام تبری هفن ما براتی مال هفن هرتیه فقط عیا ایرو دنابا مدا تنگاسی کی بیه جی ایرو پیدا جی ایشالا و آشتی کی ببه و امی تب ترکارا می ببین براتی و هوالتیا ما اوی بردوام بکه کیف ما جی بیارته کیف وقتی پر باشه کمیسیون چما ناچه برز ابطال اجران گوداری اویا هرن اویا هدی ملت ترک جویاره هی نه حاضره او جی هدی دی بی انشالله اوی بکن یعنی اوی بیجن یعنی حیا پاری هین دبن اوی هیم ببن اوی جوان را بیشن کمیسیون چیه؟ داغوازی آمن اوی هر سرچار ببه اوی ببه یعنی کمیسیون اوی هر با امرالیه و اوی گوتناجی بکن و اوی آشتی ببه اوی ویشی بقده اما نیس اما پاری دور اوی ویشی ببه یعنی سونا هاویا چما داوی اوی هاتی دی 40 ساله نبسه ایدی بس آشتیش بو مچما گرینگه اب 5 ساله دبی ولات دا شر هيه پشتی 5 ساله ربر گله کرد برز عبدالله اوجلان
destpêkî pêxiste ev komisyona ava biye jî mecbûr ew godar ke çimkî xwe yê dawê ew e rêberê gelê Kurd e çimkî her peyamekî ku dide gel tevî godarî dike û tevgera azadiyê jî wî godarî dike ji ber wî newê ku tevgera azadiyê biryarê mezin jî da nîşandanê derbasî dervayê sînorê Tirkiyeyê jî bûn li ber vî newê gere komisyon here balê bi komisyonê ra çimkî xwe yê dawê ew e ji ber wî gere komisyon pê re axaftin bike li ber wî newê ew ê endî proje çi bin ew ê werin meşandinê